بسم اللہ الرحمن الرحیم۔ واجہ تلمل ءِ واجہ عبداللہ کریم سرشونکار گلاشاد وتی جناب آقای علی جمعہ زامرانی صاحب گلگدار گیت، تئیدیں ونت کہ اے شعری کہ سر شعر کو آزاد بو، پدے ادامہ دان۔ و علی جمعہ زامرانی صاحب گشی کہ اے منی بوتن جاہ و ہنکین، اے منی بوتن جاہ و ہنکین پسو انت۔ و انو ما میریں رندانی جاہ ہنکینا مند ءَ نشتگاں کہ منی مکہیں بی بی عارفیں پت شے عبدالکریم رند ءِ ہنکین بوتگ و منی جند ءِ گس ڈولداریں کہیر و کلمیر و کشت و کشاریں باگانی میتگ گوبردان انت کہ سہبانی سرا وشیں شاتلانی توار و جنگ و کلی و آدگہ مرگانی توار گوشان کپیت و دل شادان بیت۔ جست گرگ بیت چہ واجہ زامرانی صاحب، علی جمعہ زامرانی صاحب، کہ واجہ وتی باروا سرپدی بدے، چون ترا لبزانک ءِ حب و واہگ بوتگ؟ واجہ پسو دنت، من ءَ وانگ ءِ وہد ءَ نبشتہ کنگ ءِ باز حب و واہگ بوتگ و من ہما وہد ءَ مردمانی کاگد نبشتہ کتگ انت کہ آیانی مردم مزن ہور بوتگ انت و وڑ وڑیں گپ و حال و راز بوتگ انت کہ آیاں من ءَ گوشتگ و من نبشتہ کتگ انت۔ و ہما زمانگ ءَ واجہ خیر محمد ندوی ءِ سوگات چہ کراچی ءَ شنگ بوتگ۔ چہ کراچی ءَ شنگ بوتگ۔ منتواراں واجہ، گڈ پد واناں انشاءاللہ۔ باز باز منتواراں۔ باز باز۔ السلام علیکم۔ واجہ جست بی کہ واجہ وتی باروا، علی جمعہ زامرانی گلگداریں کہ واجہ عبداللہ کریم سرشونکار ترملی، تاکبند ترمل پراہیں توک ءِ سرشونکار عبدالکریم جست کن واجہ علی جمعہ زامرانی صاحب ءَ، واجہ وتی باروا سرپدی بدے، چون ترا لبزانک ءِ حب و واہگ بوتا؟ واجہ علی جمعہ زامرانی صاحب پسو دنت، من ءَ وانگ ءِ وہد ءَ نبشتہ کنگ ءِ باز حب و واہگ بوتگ۔ من ہما وہد ءَ مردمانی کاگد نبشتہ کتگ انت کہ آیانی مردم مزن ہور ءَ بوتگ انت و وڑ وڑیں گپ و حال و راز بوتگ انت کہ آیاں من ءَ گوشتگ و من نبشتہ کتگ انت۔ و ہما زمانگ ءَ واجہ خیر محمد ندوی ءِ سوگات چہ کراچی ءَ شنگ بوتگ و وانگجاہ ءِ استادانی سر ءَ اتکگ انت و منی دست ءَ کدی کدی یک یکے کپتگ و گڑا من ونتگ و سوگات ءِ تہا شاعری، گلگدار، آزمانک و ملکی جیڑہانی باروا نبشتانک و بنگپ بوتگ انت۔ منی دل ءَ ہم گوشتگ کہ من نبشتہ بکناں، گڑا من وتی زامران ءِ بزگی و شہر و راہانی واسطہ حکومت ءَ کاگد نبشتہ کتگ و واجہ خیر محمد ندوی ءَ شنگ کتگ انت و منی وانگجاہ ءِ استاداں منی نبشتانکاں ونتگ انت و من ءَ شاباش اش داتگ۔ چہ استادانی دلبڈیاں من دلبڈی رستگ و ہما و ہمائیں من نبشتہ کنگا و ہمائیں کہ من نبشتہ کنگا اوں و دومی واجہ عبدالواحد بندیگ ءِ ماہتاک بلوچی ءَ واجہ عابد آسکانی و ڈاکٹر میاں دورا بلوچ و واجہ راجی بلوچ و واجہ راج پہاز و منی وانوکانی دلبڈی و نیکیں واہگ منی ہمراہ بوتگ و ہمراہ انت کہ منی ند گوں ہیالاں کاگداں نقش نگار کنان انت۔ من ادا چنچو سوبمند بوتگاں، اے منا منی وانوک گوشنت، اے منا منی وانوک گوشت کننت۔ جست: اے کجام مارشت بوتگ انت کہ ترا نبشتہ کنگ ءِ سکین اش داتگ؟ علی جمعہ زامرانی صاحب پسو دنت، اے جست ءِ پسو برز ءِ جست ءَ گوں ہمگرنچ انت کہ چون لبزانک ءِ نیمگ ءَ حب و واہگ بوتگ، انچو کہ من برز ءِ پسو ءَ گوشت کہ من ءَ وانگ ءِ وہد ءَ نبشتہ کنگ ءِ حب و واہگ بوتگ و من مردمانی ہمک وڑیں کاگد کراچ نبشتہ کتگ انت، کاگد و کراچ نبشتہ کتگ انت و کہ ہر یک کاگدے ءِ خیال و لیکہ جتا جتا بوتگ و انچیں کاگد من نبشتہ کتگ کہ آ درد و اندوہ و آہ بوتگ انت۔ من انچیں کاگد نبشتہ کتگ کہ آ درد و اندوہ و آہ بوتگ انت۔ لہتینانی کاگد کہ من نبشتہ کتگ انت، وشی و شادہی بوتگ انت و لہتے مسکرا و ملنڈ و گوشکند ءِ وڑا بوتگ انت۔ ہمے مارشتان منا نبشتہ کنگ ءِ سکین داتگ کہ ہما انت من نبشتہ کنگا اوں تاں اے ساہت کہ من ہپت کتاب نبشتہ کتگ۔ اولی کتاب 5 کلدار انت۔ 5 کلدار انت شنگ بوتگ۔ دومی کتاب گیدی کسہ سوداگر انت کہ ہمے سال ءَ شنگ بوتگ و اے دوئیں کتاب وانوکان باز دوست بوتگ انت۔ و سیمی کتاب آزمانکی کتاب ءِ نام انت بے راہیں منزل کہ ہمے زوتاں چہ بہارگاہ چاپ و شنگی کارگس ءَ کراچی ءَ واجہ عابد آسکانی ءِ کماشی ءَ شنگ بیت۔ امیت کناں کہ وانوکاں دوست بیت کہ ایشی ءِ تہا من چاگرد ءِ پیشتاب و وہد و زوراکی ءِ یک دروشمے آدینک ءِ آدینکانی تہا پیش داشتگ۔ آدینکے آدینکانی تہا پیش داشتگ۔ چارمی کتاب ءِ نام انت چماں گوں آدینک ءَ ہبر کت۔ چماں گوں آدینک ءَ ہبر کت۔ پنچمی کتاب ءِ نام انت یاتانی دریگ کہ منی زند تاک ءِ سرگوست و چمدیست و منی دل ءِ مارشت انت کہ من نبشتہ کتگ انت۔ یک دوستیں دروشمے جتائی ءِ درد و اوپار و آہ انت کہ آ دروشم مدام گوں منی ند ءِ مارشتاں ہمراہ انت و منی ند ءِ شہار انت و منی ہیالانی دروشم انت و منا و منی ند ءَ آ سک دوست بیت، چیا کہ آ مئی وشیانی جانل انت۔ جست: واجہ، بلوچی زبان ءِ باروا تئی پگر و ہیال و لیکہ چی انت؟ واجہ علی جمعہ زامرانی صاحب پسو دنت، زبان راجانی پجار انت و بلوچی زبان مئے ماتی زبان انت و منی پگر و ہیال و لیکہ ہما انت کہ منی راج ءِ ورنا و کماش زبان دوست و راجدوستانیگ انت۔ باید انت ما وتی زبان ءَ دوست بداریں و پہ بلوچی زبان ءِ دیمروی ءَ وتی جہدان ءَ دیم ءَ بیاریں کہ بلوچی زبان باز تامدار و وش و جولاکیں زبانے، بس جہد و ہزمت کنگ لوٹیت۔ جست: واجہ، بلوچی لبزانک ءِ تہا تئی حب و واہگ گیشتر گوں کجام تہر انت؟ پسو: منی حب و واہگ گوں رم ءِ نیمگ ءَ بوتگ و ہست انت۔ من گیشتر آزمانک و سرگوست و چمدیست و چاگرد ءِ پیشتاب و وشی و سکی و سوری و وہد ءِ زوراکیانی بارو ءَ نبشتہ کتگ و کنگ ءَ اوں۔ جست: استادانی نوکیں لچکاری بزاں کہ آزات لچکاری ءِ بابت ءَ تو چی گوش ئے؟ واجہ علی جمعہ زامرانی صاحب پسو دنت، تئی لک منت کہ تو من ءَ لچکاری ءِ بارو ءَ جست کت۔ دومی من تنیگا استادی جاہ ءَ سر نہ بوتگاں و وت چہ استاداں وانگ و دربرگ ءَ اوں، بزاں کہ من وت نوک دربرے آں۔ لچکاری و زبان ءِ ہاتر ءَ ہرچ مردمے پہ صدق و دل پہ بلوچی ءَ گالے نبشتہ کنت، آ ستا و وزبت ءِ لائق انت۔ آ ستا و وزبت ءِ لائق انت و آئی ءِ گال و گپتار وت آئی ءِ ہیال و لیکہانی ذمہ دار انت و آ گپتار وت ٹک و نشان بنت و راج ءِ دلاں جاگہ کن انت و بلے مردمے پہ نام کارے بکنت، آئی شیپ سر لک بیت۔ آئی ءَ وہد لنجیں زر ءَ اوگاریت۔ لچکاری بزانت اے نہ انت کہ لچکار وتی سیاہ سرانی مود و ملگوران بنازینیت، بلکہ وتی دود و ربیدگ و چاگرد ءِ چست و ایران سرپد بہ بیت۔ دہر ءِ وشی و سکیان ءَ بماریت۔ گیدی گوست و باندات ءِ سنگ و شاہیم ءَ کت بکنت۔ لچکاری یک بے کچیں ساوڑے۔ اے ساوڑ ءَ ہما مردم دور کت کنت، اے ساوڑ ءَ ہما مردم دور کت کنت کہ آ لال و یاقوت و گوہر قیمتیان بزانت و شوہاز کت بکنت۔ پدا آیاں چو گسد گیوار کمات کت بکنت۔ لچکار ہما انسان ءَ گوشنت، ہما انسان ءَ گوشیت کہ آئی لچہ مردمانی دلان ءَ بلچیت۔ آئی لچہ مردمانی دلان ءَ بلچنت۔ بلوچی زبان وش و تامداریں زبانے۔ بلوچی زبان لچکاری باز شیرکن و تامدار انت۔ تامدار انت، بلے پہ ستک و پہکیں دل ءِ لچکاری چہ دل ءِ جہلانکیاں آ گال در کاینت و لچکار ءِ باتن ءِ درد و ہیال و مارشت ءَ آئی زانت ءَ گالانی پیشتاب ءَ پدر کن انت۔ پیشتاب ءَ پدر کن انت۔ وانوک و گوشداروک ءَ ہمے بہ مار انت کہ ہمایانی دل ءِ گپ ءَ لچکا درانگاز کنگ ءَ انت۔ آ وت ہما لچکار ءِ گال ءُ گپتارانی آدینک ءَ وتی باتن ءِ مارشتان ءَ بگندنت۔ ہمیشی ءَ گوشنت لچکاری۔ دو گال ءِ گوشگ ءَ کس لچکار نہ بیت، کس ادیب نہ بیت، بلکہ لچکار ءِ ہما گال ءُ لچہ ءُ کرد لچہ لار ءِ پجار بنت، کرد لچہ لار ءِ پجار بنت ءُ ہما راج ہما لچکار ءِ لچکاری کردان ساڑنت ءُ آ گال ءُ گپتار ءَ بدمان بنت۔ بدمان بنت، آ گپتار بدمان بنت ءُ دہر ءِ شری ءُ ہرابیان آدینک بنت۔ بلے انچیں وہد اتکگ کہ لچکاری باپاری سیمسری سر بوتگ۔ لچکاری باپاری سیمسری سر بوتگ۔ انوکیں وہد ءَ لچکار پشت ءَ پش کپتگ۔ انوکیں وہد ءَ لچکار پشت ءَ پش کپتگ۔ بلے اے جاوراں دلپروش بوگ نہ لوٹیت، چیا کہ وہد وت ءَ شر ءُ ہراب ءَ چو آرت ءِ وڑ ءَ گچین کنت۔ گچین کنت ءُ آ کہ لچکار انت، آیانی کرد ٹک ءُ نشان بنت۔ بلوچی لبزانک باندات ءِ باز رژنا انت۔ بلوچی لبزانک ءِ باندات باز رژنا انت۔ آ لچکاری بہ بیت یا آزات لچکاری بہ بیت۔ جست، واجہ تو بلوچی زبان ءُ ادب ءَ ابید کجام ادب ءَ وان ئے؟ پسو، من بلوچی ادب ءَ ابید اردو ادب ءَ وانان ءُ انوں ما مزن ہور ایں، عربی ادب ءَ ہم کم کم واناں، بلے عربی ادب سک باز جہلانکیں، چہ مئی زور ءَ سک گیش انت۔ جست، واجہ شاعری ءِ بارو ءَ تئی پگر ءُ لیکہ چی انت؟ پسو، شاعری شیرکنیں گالانی چنگ ءُ یکجاہ کنگ ءُ کمایگ ءُ وتی باتن ءِ درد ءُ نرم ءُ نازرکیں ہیال ءُ مارشتانی درانگاز کنگ ءِ نام انت۔ درانگازگ ءِ نام انت۔ شاعری پاکیں ہاوند ءِ داتگیں دادان چہ یک دادت ءُ شاعری یک دادتے۔ شاعری پہ شوق نہ بیت، بلکہ شاعری درد ءُ اندوہ ءُ باتن ءِ آدینک ءُ دیستگیں ندارگ انت۔ دیستگیں ندارگ انت ءُ چاگرد ءِ تاب ءُ پیچ، وہد ءِ سکی ءُ سوری ءُ وشیانی ندارگاں گوں وشیں گالاں کمایگ ءُ دیم برگ انت۔ کمایگ ءُ دیم برگ انت۔ شاعر ہما انت کہ چاگرد ءِ چست ءُ ایراں چہ وتی باتن ءِ آدینک ءَ بگندیت ءُ ہیال ءُ سسا ءِ دروشم ءَ گالانی یک شلے جالاد بہ بیت ءُ وہد ءُ زمانگ ءِ مرتگیں ہیالاں زندگ بہ کنت ءُ اے ہشکیں ءُ دریتگیں چماں ارسی جالاد بہ کنت، یا گیمرتگیں دل ءَ بود بہ کنت ءُ تہاریں شپاں ماہکانی بیاریت، دل ءِ رازان ءَ جلوناکی بکشیت۔ زرد وتی درداں زہیری الہانے بدنت۔ زرد وتی درداں زہیری الہانے بدنت۔ کیچ ءِ چنال ءِ مہرانی نشتگیں شانتل کوکو بکنت۔ کوکو بکنت ءُ سسی گونگیں مہر ءِ وشبوئیں گالانی ہیالاں دلبر ءَ سر بکنت۔ شاعری ءِ نام انت، بلے لہتیں شاعری ما گندگ ءَ ایں کہ دگرانی گیگانی انت ءُ دگرانی گیگانی انت۔ باید انت شاعر وتی باتن ءِ ہیالان درشان بکنت، وتی دید ءِ آدینک ءَ بچار انت، مارشتاں درانگاز بکن انت ءُ ابدمان بہ بنت۔ من جند شاعرے نہ آں، من جند شاعرے نہ انت۔ شاعرانی شعران ءَ باز وانگ ءِ شوق انت ءُ منی بستگیں گال ءُ گپتار پہ شاعری ءَ ایش انت ءُ اولی رد ءَ من جہانی ماتانی روچ ءَ پہ وتی مکہیں مات ءِ واستہ نبشتہ کتگ کہ پہ مکہیں مات ءَ مہر ءِ ترانگ کاینت، جمبر گرندنت، نود شنزنت، ہور گوارنت، بہار ردنت، وشبو تالان بنت۔ وشبو تالان بنت، جان تندرست بیت، عقل کار کنت، شپ روژنا بیت، ماہ درپشیت، دل گل ءُ بال بیت، جہان آباد بیت۔ وہدے کہ مکہیں مات ءِ مہر ءِ ترانگ کاینت۔ دومی آزات لچہ ءَ من گوشتگ کہ منی ساہ، منی جان، منی مہربان، منی ساہ ءُ نپس، تئی دیدگاں من دیست وتا، منی دل ءَ یک واہگے دراتک۔ پہ آہوتی تئی لنٹاں کندگے دراتک۔ مہر ءِ میتگ ءِ یک روژنے ات، منی پہ دلانی قرارے ءَ، پہ وشیانی منزل ءَ، بلے دہر ءِ مردماں اے دوست نہ بوت۔ گوں دست ءِ ہنیاں، گوں مہلب ءُ بواں، گوں شہر ءِ الساں، ترا گوں من ءَ جتا اش کت۔ بلے تئی مہر زندگ انت۔ یک روژنے بلیت، یک روژنے بلیت منی دل ءِ تہا۔ وہد جنزنت پدا پہ کرنے دگہ، پہ اوست ءِ دروازگ ءَ، پہ اوست ءِ دروازگ ءَ یک امیتے ءَ دل ءَ چراگے روک کتگ پہ مہر ءِ منزل ءَ، پہ عشق ءِ میتگ ءَ، پہ جان ءِ گندگ ءَ، پہ نوکیں منزل ءَ۔ پہ نوکیں منزل ءَ، پہ جان ءِ گندگ ءَ، پہ دل ءِ وشی ءَ، پہ نوکیں کندگ ءَ، پہ یکیں واہگ انت من سر کپتگاں۔ من سر کپتگاں پہ جانل ءِ ہوری ءَ، وتی ساہ ءَ ندر کناں، ہوناں وتی گلزمین ءَ ہور کناں، آجوئی ءِ پلے کشاں، شہیدے ءِ ہاتر ءَ، زامران ءِ یک سنگے سر ءَ، علی ءِ نام ءَ نبشتہ کناں۔ من شپانی دراجی ءِ ہیالانی تہا سستگیں تہمبل وانیں، آئی ءَ گڈا کسترے وانیں، عبدالغفور کون ملنگ، منتواراں واجہ، آئی پد واناں۔